مون وٽ هڪڙو فيصلو آيو. پٽ به آيو، پيء به آيو، طلاق جو مسئلو. پٽ کان پڇا ڪيم، ڇوڪرا تون گهڻيون طلاقون ڏنيون؟ تون گهڻيون طلاقون ڏنيون آهن، سچي ڳالهه ٻڌاء. چئي ٿي، الائي ڪيترا دفعا ٽي ٽي ڏئي ڇڏيون آهن. ڇورو ٿو چئي، الائي ڪيترا دفعا ٽي ٽي. پڻس کان پڇا ڪيم، تون ڏي خبر. مون کي ٻنهي جي خبر آ، ۽ پوئين جي توکي خبر ناهي. ڇورو چوي ٿو ته مان ڏنيون آهن، پر پڻس پوڙهو ڇا ٿو چوي ته مون کي ٻن جي خبر آ. چيسين ٻه ڏاڍيان ڏنئي، پوء وري هٿ ڏنومانس اها هوريان ڏنئي. ههڙي مان چيو مفتيء جا پٽ پڻهين جي شريعت آ. هٿ ڏنومانس اهو طلاق جو لفظ ٻاهر نه نڪتو. هي هي ڪلام الله مٺي محمد جو فرمان ٿو ٻڌايان خدا جي قرآن سان جنگ ڪندين ته تباهه و برباد ٿيندين. او مسلمانو! الله جي ذات جو قسم هن سيني ۾ کوڙ راز، کوڙ مسئلا ٿو ٻڌائي وڃان، اڄ وڏي ۾ وڏو مسئلو آ، ٽي ٽي طلاقون ڏنل آهن، نتيجو ڪهڙو ٿو نڪري، ٽن طلاقن کان پوء به مايون ٻار ڄڻيون ويٺيون آهن.